منهنجي آفيس مان ٻاهر هلي وڃ. آئون پنهنجي ڳالهه مڪمل ڪرڻ کان اڳ هتان نه ويندس، ڇو ته آئون هن آفيس جي ملازم آهيان. اوهان ڀلي عورت کي پنهنجي جتيء جي برابر سمجهندا هجو. هاڻ رڳو الله کان دعا گهر ته پنهنجو اسلم گهر واپس موٽي اچي. جي هو موٽيو نه ته پنهنجو جي جان ٿي پوندو. هائو هائو، هاڻ ته تون خوش آهين نه؟ آئون تو مان خوش ڪيئن ڪين هوندس؟ هاڻي الائي ڇو اوهان جي گهر هر هر اچڻ جي دل ڪندي آهي. منهنجي ابي کي جيڪڏهن ڪاوڙ آئي نه، نه تون رهندين نه ئي تنهنجي هوڙي رهندي. تون گهڻو ٿو ڳالهائين، آئون تنهنجو وات هينئر جو هينئر بند ٿو ڪران. هن اوپري ۽ لوفر ماڻهو کي آئون ڏسي رهندس. ڊراما سيريل پاڻيء منجهه پساهه جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. پاڻيء منجهه پساهه.